دران ویل چارمی روچ ادارگانی وشکی اکسکشی و اشتیار بلے آسرج گوادر جیونی دمک درانا یکشنبے روچا کوہ چنڈی کپگا چا چھیڑ ترتگے چاریں ورنا مرچی چارمی روچا ہم بیگوا سیپیک شہر کمکی مشینری زیری تیابدپی اور ڈنی ادارگانی بیسو بھی او ضلعی واقدارانی نابودیا چا قول و دمگ مردم شزار و زہار مواد امدہ موجودہ یہ چوڑی حال ایوالنگا تکنی منوچی 4 روز یہ واقعہ بودتگ زیر زمین ربتگی 4 نوجوان انگا تک اشان یہ چوڑی حال ایوال نیست اور نہ سرکاری مردم ہم درو ناکام بوگا ہاں اشانی 4 مردم انی آفتہا شتاگو درکتگا انگا تک یہ چوڑی حال اشان ایار تک آلانی ردا مرچی واقداران نیمگا چا لہتے اجناگر آرگ بتگا بلے آسر انگا تیچ نیست ادارگانی اکسکشی او آیانی چو اشتیار وڑا شنگ کنگ اشکی بٹھا کند کہ چائشا مردم زہرشانی درشان کنگا ایران لڑائی والی گوشت مطابق منشور کے ایران ہر سرکاری مرکزی ہستے ہیں فقط میں ویڈیو تصویر بنانا اور منزل بٹا تو 4 بوتل آگ وارتا داتا گو ہر گندو گندو بہاں کتنی فوٹو کشتگن تو بطینا بگے چھوڑی رسول فیڈگن ہے چھوڑی کمک وقت ساڑی ہیں چھاریں ورنا انگت بیگواہن ادارگان نابودی و اکسکشی دران ویل آماچیں قولانی ٹپانی سرا واد پر ریچ کے کارا کنگائن چھاریں ورنانی شوازگا پا مرچی چارمی روچا ہم دیمروی نبوتگ گوادر دیمروی و سیپے کے کاراں پا کارمرز کنو کی مشینری کو جنت مالوک کے جوست بعض مردوں اعتراض کریں گے بعض مردوں کو شک سرکار ہوتا ہے فوٹو کا ویڈیو بنانا اور دیکھ میڈیا والا رکھتا ہے کہ والا نمبر کتنے بٹے ویڈیو اثرات اتنے ویڈیو چلائیں